موٽر، صرف گڏهه تي موٽر. موٽر وٺو، گڏهه ڏيو. ڪيڏانهن پيو اڄ گيليو وڃين، خير ته آهي؟ خير آهي ڪاڪا، تون ٻڌاء خوش ويٺو آهين تيار؟ خير لڳو پئي، گيليو اڄ وڃين پيو، آهي تيل ويل کٽو آهي ڇا مسئلو آهي؟ نه يار اصل ۾ ڇا آهي آئون آيو آهيان تو وٽ. هي ڪا تور ڌورو ڏي. ڌورو ڇا؟ دهي؟ نه بابا تو خبر ڪونهي يا؟ ڌورو گڏهه. اڇا ڌورو ڏيان هن تي؟ ها. نه ٻلي اهڙو پاڻ کي لاچار ڪونهي، اهڙي ڪڌ ۾ وجهون هائي ۾ پاڻ آئون ته هلائي ڪونه ڄاڻان پوء گهليندو ڪير هن کي؟ يار تون وري ٻئي کي ڏجان نه. نه بابا اهڙو پاڻ سودو ڪڏيون ڪونه، هي آهي گهڻي جو ڇا آهي هن جو هي ڇا جي ڪري هينئر ٿڪو ڇو هئين؟ يار شوق ۾ وٺتو. هائو. هاڻي ته پنٽول ٿي ويو مهانگو. پيٽرول جا چوندا ڪم لٿا پيا آهن، باهه لڳي پئي آهي پيٽرول کي هينئر. بابا ڊيلي 4-5 ليٽر هن کي پيٽرول کپي. هائو. آئون ته ٿورو هلائيندو. ٻيا هي فياض وارا ۽ طارق وارا نه بس اڃا موٽر کي بيهارندو جي 2 منٽ ۾ اسين اچون ٿا. پورو ڏينهن غائب. هاڻ جي نٿو ڏيان ته ڪاوڙجن ٿا. منع به نٿو ڪري سگهان. اها ڳالهه آهي منع ڪر ته هو اڳي ئي ڪمائي چٽ جنهن کي ڏي پيو ڏي هڪڙو ڏينهن منع ڪر چوندا بابا اسان هي بس. هاڻ انهيء ڪري گڏهه تي هجان سواري ٻواري هوندي چڙهي ويندس وري چڙهي ايندس رات جو کولي ايندس مڙهي ۾ صبح جو وري ڪاهي پنهنجو ڪم ڪار پيو ڪندس. وٺي ئي ڪونه نه هروڀرو ورتو خامخواه هاڻي اچي گلي پئي فلم آئون پاڻ ولي گڏهه بلي وڪڻون ئي ڪونه ٿا اسان وٽ هينئر سيزن لڳي پئي آهي ٻني جا ڪم ڪار ٻيا سو پاڻ گڏهه بلي وڪڻون ڪونه ٿا مهانگائي ٿي وئي گڏهه جو به اگهه هينئر توکي خبر آهي هن توهاري موٽريء کان ته مون وارو گڏهه جو اگهه وڌي. توهارو هي ٽيهين ويهين ۾ ويندو، مون وارو هي 40 ۾ گهرجي ويو، آئون ڏيان ئي ڪونه ٿو. وري اهڙي کٽل کٽارا کي آئون ڪنڌ ۾ وجهان. ڀلي آئون ڏسان ٿو جيتري ۾ وڪاڻو انڌي منڊي ڪو مليو ته وٺنداسين. هن کان صحيح مهانگائي لڳي پئي. ايترو پنٽول چڙهي ويو ڊيلي ڊيلي 500 رپيا ڪٿان اچن انهيء لاء. آهي مهانگائي ته آهي ڀلي کنڊ، چانهه، ڳڙ، کنڊ جيڪو ڊالڊا اٽو وٺ ٽانڊو لڳو پيو آهي. پيٽرول کي به چوندا اخبار ۾ لڳو پيو آهي ٽانڊو لڳو پيو آهي ڪا شيء وٺڻ ته آهي ڪونه. بابا پنٽول جا ته ڪم لهي ويا هليا 500 رپيا هي گهري 1000 رپيا گهر جو خرچو ٿئي ڊيلي جو ان ٻارن جو خرچو الڳ منهنجو خرچو الڳ 5000 معنيٰ تون ڏيهاڙي ٻڌي ڇڏ هان 5000 آئون ڪٿان آڻان ڊيلي. اها ڳالهه سچي آهي تنهنجي آئون پاڻ رلي ويو آهيان تڏهن مون وارو گڏو هينئر مون کي لڳي ٿو صحيح هو. ماڻهوء مون کي به ٽڪا ڏنا تو وانگر. اڇا. بابا سڄي ڳوٺ ۾ هر ڪنهن وٽ موٽر سائيڪل بابا جيڪي گهرين ويٺا آهن جنهن کي کپي ئي ڪونه ٿو انهي وٽ موٽر سائيڪل. ڀاتي گهر ۾ 4 5 موبائلون 3 موٽر سائيڪلون. بابا اضافي خرچ هي مهانگائي جو دور لڳو پيو آهي. بابا ڇوڪرين جو شوق آهي پاڻ ڏيو منهن لڙيو. ڌڻي. پاڻ جو گڏ هو پوء پاڻ سولا ويٺا آهيون ڪو ڪلي نه کٽڪو هينئر وسڪارو لڳو پيو آهي گاهه جام آهي. ها اها ڳالهه آهي. ڪو کٽڪو ڪونهي باقي هاڻ تون گيل ڪلهي تي مٿي تي رکان ڀائر. مٿي تي ٻيلي کڄي ڪونه آئون ڪاهي ٿو وڃان. مهانگائي اهڙي آهي ريٽ مٿي تي کڻندا. اها ڳالهه آهي ونگاريا جام تنگ ٿا ڪرن. ها نه. هي ونگاريا جيڪا آهن نه هي طارق ٿيو ۽ فياض ٿيو. هڪڙو ونگاري هو دوست منهنجو ان کي ڪڍيو ڪراچي ان مان جان ڇٽي هي ٻه جيڪا آهن نه سڄو ڏينهن وٺ وٺ انهيء ڪري ڪٻاڙي ۾ ڏي ٿو چي نٿو وڪجي ڪٻاڙي ۾ ڏيان ٿو. لوهه اڳ ويندو باقي پاڻ به گڏ بڏ وڪڻيون ڪونه اهڙي سيزن ۾ هينئر اهڙي مهانگائي ۾ گڏو ئي ڪم ڏيندو اهڙيون گاڏيون هينئر ماڻهو گاڏين وڏين گاڏين وارا به جهليا پيا آهن. ها يار پوء آئون وڃان ڪٿي وڪڻي اچان پوء ڏسان ٿو. کپا کپا پاڻ کان ڪونه ٿيندو.